شعر حضور نی آمد نے حوالے نال، اور چند اک گلاں وی اسے آمد نی مناسبت نال ہے۔ جس طرح بھائی شیزان صاحب نی وی اے فرمائش سی کہ میلاد نے انعقاد نے حوالے نال جڑا کچھ گفتگو کرو۔ تو جہاں تک میلاد منانے نی تاریخ نا تعلق آ، مولانا عبدالشکور مرزا پوری نی کتاب بھی تاریخ میلاد، اس نے جنہاں کافی وضاحت نال اے چیزاں جڑیاں بیان کیتیاں کہ میلاد جڑا ہے تاریخی طور تے منانا جڑا چوتھی یا چھٹی صدی تو شروع ہویا۔ ایران نا ایک بادشاہ سا، اس نا ہن مکی ناں یاد نہیں، جس سرکاری سطح تے سب تو پہلی دفعہ میلاد منایا، تقریباً چھٹی صدی وچ۔ تو ایک او طبقہ جڑا میلاد کی یا میلاد نے انعقاد کی بدعت سمجھنا۔ انہاں نے نزدیک بدعت ہر او نئی شے ہی جڑی دین وچ آ جائے۔ اگر بدعت نی یہی تعریف کیتی جائے کہ ہر نئی چیز بدعت ہی، پھر تے کافی ساریاں چیزاں ایسیاں ہی ہاں جڑیاں حضور نے دور وچ نہیں سیاں۔ بعد وچ خلفاء، طبقہ اصحاب، طبقہ فقہاء اور دیگر علم نال وابستہ طبقے جڑے، انہاں کافی ساریاں چیزاں ایسیاں آندیاں جڑیاں حضور نے دور وچ نہیں سیاں۔ حتیٰ کہ تدوین حدیث نے حوالے نال تس تکی گنو کہ جڑیاں احادیث نے حوالے نال اصطلاح آئیاں، ضعیف، موضوع، حسن، اے ساریاں حضور نے دور وچ کوئی نہیں سیاں۔ بعد نے فقہاء اور محدثین سہولت واسطے اے اصطلاح جڑیاں آئیاں رائج کیتیاں۔ اگر بدعت نی اوہی تعریف بننی چاہیے، اے وی بدعت ہوئی جاسی۔ حضور نے دور وچ اذان وچ الصلاۃ خیر من النوم کوئی نہیں سا۔ اے جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ نے دور وچ اذان وچ شامل کیتا گیا۔ پھر اس تعریف نے مطابق اے وی بدعت ہوئی جاسی۔ حضرت عثمان نے دور وچ جمعے نی اذان جڑی ہے، جڑی دو واری ہن دتی جانی ہے، حضرت عثمان نے دور وچ شروع ہوئی۔ اس تعریف نے مطابق اے وی بدعت ہوئی جاسی۔ حتیٰ کہ دسنے کہ اصحاب جڑے حضور نے وضو مبارک نا جڑا پانی ہونا سا، بعض دفعہ اصحاب وچ جھگڑا ہوئی جانا سا اس کی حاصل کرنے واسطے، اس نی برکات حاصل کرنے واسطے۔ اے حکم انہاں کی قرآن حدیث وچ کسے وچ کوئی نہیں، لیکن بطور محبت انہاں اے کم کیتے۔ تو مجبوراً علماء کی اس نیاں دو قسماں کرنیاں پئی گئیاں کہ ایک بدعت وی ہے، لیکن او بدعت حسنہ ہی۔ کیوں کہ ہر نئی چیز کی اگر بدعت سمجھا جائے، تراویحاں نے متعلق حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نا قول مشہور آ کہ اے ایک اچھی بدعت تھی۔ تو پتہ چلیا کہ بدعت نی کوئی ایسی قسم نہیں ہے جڑی حسنہ نہیں ہے۔ تو اتنی طویل گل کرنے نا مقصد اے سا کہ میلاد نا جڑا تعلق ہے وہ بدعت حسنہ نال ہے۔ ایسی نئی چیز جڑی دین نی بنیاد کی وی مسخ نہ کرے، اس کی متزلزل نہ کرے، اور نئی وی ہے اور امت واسطے بہتر وی ہے، تو او بدعت حسنہ نے دائرہ کار وچ اچھنی۔ تو بدعت او چیز ہوسی اصل وچ جڑی دین نی بنیاد کی ہلائے۔ جس طرح نمازاں پنج ہیاں، ترے کری گنے کوئی۔ حج مکے نی جائی ایران وچ کری گنے۔ اے چیزاں بدعت ہوسن۔ اسے طرح اس دور وچ جتنیاں سفری سہولتاں تساں کی آں، اے اس دور وچ کوئی نہیں سیاں۔ اس تعریف نے مطابق مطابق کیہڑی بدعت ہوئی جاسی؟ تو کافی سارا لوگ جیہڑے او پریشان ہے۔ اور اے چیزاں وی جس لے برطانیہ نا اثر و رسوخ زیادہ ہویا، حجاز مقدس نے او متبرک اپنا مزار شریف جتنے سے، انہاں ساریاں کی شہید کیتا گیا۔ آل سعود نویں نویں اتھے قابض ہوئی۔ اے اس تو بعد نیاں ساریاں چیزاں ہیاں جیہڑیاں کڑی میلاد نے حوالے نال گفتگو کیتی جاسی، کڑی حضور نے علم غیب اپر ہوسی، کڑی حاضر ناظر نی بحث ہوسی، کڑی نور بشر نی بحث ہوسی۔ اے بحثاں او ہیاں جیہڑیاں صاحب علم حضرات واسطے کوئی نئی چیز نہیں۔ لیکن اساں محفلاں وچ انہاں کی اس واسطے بیان کرنے ہاں کہ میلاد منانے والا طبقہ جیہڑا نا، اس کم از کم اپنے مسلک نے بنیادی دلائل پتہ ہونے چاہیے۔ تو میلاد نے حوالے نال ایک بڑا سوہنا شعر آ کلیم صاحب نا، سرکار فرمانے آنے۔ شاعر کہندا، بیلیا، اج عید میلاد حضور دا اے، اج عید میلاد حضور دا اے، جھرمٹ اساں نہیں اس موئے بغیر پایا۔ اے مرحبا زمین پکار اٹھی، اے کملی والے نے میرے تے پیر پایا۔ اے سڑدے رہن گے ایتھے تے اوتھے وی او، اے جنہاں نال حضور they ویر پایا۔ اے جس نوں آقا کلیم درکار دتا، اے اونوں رب وی کدی نہیں خیر پایا۔ اے تاجدار کونین یا نبی اللہ، اے اک وار اے تیری ولادت دا دن۔ اے مومنین دے واسطے لاثانی، اے باوقار اے تیری ولادت دا دن۔ اے ظلمت دور ہوئے، ضیا عطا ہوئی، اے پر انوار اے تیری ولادت دا دن۔ اے الصلاۃ والسلام ہزار صفری، اے پر اسرار ہے تیری ولادت دا دن۔ شاعر کہندا بیلیا، اس توں اگلا مسئلہ علم غیب نے حوالے نال۔ قرآن وچ دو طرح دیاں آیتاں موجود ہیاں، جنہاں وچ غیب نے عطا ہونے نا وی ذکر آ اور جنہاں وچ غیب نے نہ عطا ہونے نا وی ذکر آ۔ لیکن او آیتاں جنہاں وچ غیب نے نہ عطا ہونے نا ذکر آ، او کلی علم غیب نے حوالے نال گل ہے۔ تے جنہاں چ عطا نا گل آ، او عطائی علم غیب نے حوالے نال گل ہے۔ جس طرح کہ لغت وچ نبی نا لفظ جڑا، اس نا مطلب ہی غیب نی خبر دینے والا۔ کچھ لوکاں نے نزدیک آ کہ او خبر دینے والا جڑا، او نبی ہونا۔ خبر تے ظاہر ہے صحافی بھی دینے۔ تو پتہ چلنا کہ نبی او خبر دے جڑی تقریباً غیب نی تے ہے، عام خبر تے نہیں۔ تو لغت وچ مطلب ہی نبی نا غیب نی خبر دینے والا۔ تے جڑا نبی کی اے آخنا کہ او غیب نہیں جاننا، اس نبی کی نبی ہی نہیں منیا۔ کیونکہ کائنات نا سب تو بڑا غیب تے خدا سا، جس نی او خبر دینا کہ اس کائنات بسیط نے پچھے کوئی پاور موجود ہی، جس اس جہان نے رنگ و بو وچ حرکت پیدا کیتی وی۔ تو علم غیب دی پونجی عطا کردا، علم غیب دی پونجی عطا کردا، مرضی جویں رب مصطفیٰ دی اے۔ اے دسترس ہر کسے دی نہیں اتنی، اے دولت پوشیدہ انتہا دی اے۔ اے جس نوں ملے سمندروں ملے قطرہ، اے جیویں آدم نوں خبر اسماء دی اے۔ اے بالاتر ہستی انبیاء اندر، اے سفری یار حبیب خدا دی اے۔ بشریت نے حوالے نال اک شعر، اک اک شعر دو دو پڑھی تے میں اے سارے موضوعات جڑے نے سمیٹنا چاہساں۔ جس طرح قرآن وچ اللہ فرمایا کہ والقمر نورا، کہ چن جڑا اے وی نور آ۔ تے اسے قرآن وچ آ کہ اللہ نور السماوات والارض، اللہ وی زمین و آسمان نا نور آ۔ لیکن چن اور اللہ تعالیٰ نے نور وچ بے بہا فرق آ۔ چن اپر تے انسان وی قدم رکھی چکیا۔ جس طرح اللہ نے نور وچ اور چن نے نور ہونے وچ فرق آ، اسے طرح حضور نے بشر، بشر تے ہن، لیکن انہاں نی بشریت وچ، اساں نی بشریت وچ زمین آسمان نا فرق آ۔ اس گل کی انتہائی آسان کری تے مولانا روم مثنوی شریف وچ فرمانے، اک حکایت جی بیان کرنے، لطیفہ ٹائپ۔ حکایت نا حقائق نال اتنا تعلق نہیں ہونا کہ او کسے وقت وچ ہوئی ہوسی یا نہ ہوئی ہوسی، لیکن اس نا مقصد صرف اے ہونا کہ گل کی آسان کری سمجھائی ہونا۔ مولانا روم مثنوی شریف وچ لکھنے کہ اک بندے طوطا رکھیا سا تے او طوطا گلاں بانا سا۔ او دکان سی کسے نی، اپنا جس طرح گراں چ اکثر دکاناں ہونیاں اس طرح۔ او مالک اس نا باہر گیا نا تے طوطا، کرے بلی آئی، طوطے ہی پئی نا تے طوطا اڈریا۔ او کرے تیل سا ٹکا تے او پھڑکیا نا تے تیل ڈلی گیا اس نا۔ جلے آیا نا مالک مڑی تے تکیا تیل سارا ڈلیا۔ اس طوطے ہی ماریا تے ماری تے گنجا کری چھوڑیا۔ طوطے بولنا چھوڑ دتا۔ کافی دن گزری گئے، او بلایا طوطا بولے کونا۔ تے ادھر اس دکانے نے سامنے نا اپنا کوئی گنجا بندہ گزریا۔ گنجا آدمی گزریا نا تے طوطے فٹ بولی تے آخیا، اے تساں وی تیل ڈولیا سا؟ یعنی جسلے اس کی تکیا نا آپے ہر، اس سمجھیا خورے اس وی تیل ڈولیا تے تاں جنا اے وی گنجا ہویا۔ تو ظاہر ہے اس اس کی آپے ہر سمجھیا۔ جسلے حضور کی اساں تکیا نا کہ او آئے، شادیاں کیتیاں، اس کائنات وچ پھرے ترے، تے کچھ نافہم جڑا طبقہ نا، انہاں سمجھی گھندا کہ اے اساں آ رہی ہے۔ تو اس طرح نا اک شعر آ سفری صاحب سرکار نا، انا بشر مثلکم کہن والے، انا بشر مثلکم کہن والے، تیرے ہر بشریت وی کسے دی نہیں۔ اے تیرے یارو اے حقیقت وی کسے دی نہیں۔ اے تیرے یار اصلیت وی کسے دی نہیں۔ اے تیری مٹی جئی کسے دی نہیں مٹی۔ اے تیرے جئی انسیت وی کسے دی نہیں۔ اے تیری ذات رحمت عالمین سفری۔ اے تیرے یار فوقیت وی کسے دی نہیں۔ جناب، اس تو بعد اک دو شعر معراج نے حوالے نال، کہ معراج اپر کافی سارا طبقہ جیہڑا او اعتراض کرنا۔ دو طبقے، انہاں نیاں اپنیاں اپنیاں آراء ہیاں۔ اک طبقہ اے آنا کہ حضور عرش اپر گئے تے اللہ تعالیٰ کی تکیا، اور اک آنا کہ نہیں تکیا۔ جیہڑے آنے نہیں تکیا، انہاں نے دلائل وچ اماں عائشہ نی او حدیث سی کہ اماں فرمایا کہ جیہڑا اے آخنا کہ حضور معراج نی رات خدا کی تکیا، اس جیسا کوڑا کوئی نہیں، جھوٹا کوئی نہیں۔ لیکن جیہڑے محققین حضرات ہے، او اے گل آخنے کہ اماں عائشہ نی عمر اس وقت بہوں تھوڑی سی، جس وقت معراج ہوئی۔ تو جس طرح سورہ نجم نیاں آیتاں ہیاں کچھ، جس نے چ اک طبقہ آخنا کہ حضور جبریل کی اصلی حالت وچ تکیا، خدا ہی نہیں تکیا، کہ وہ بڑی قوتوں والا جب اس کے قریب آیا، جنہاں آیتاں ذکر آ۔ تو اصل بات یہ ہے کہ جبریل تے ہر وقت پیش خدمت ہے۔ جبریل کی تکنا کیا معراج ہوئی حضور نی؟ کائنات نے سردار نی معراج تکو، جبریل کی تکنا او طبقہ سمجھنا۔ اگر جبریل کی تکنا معراج ہے تو قابل توجہ گل ہے اور اپنا قابل فکر نکتہ ہے کہ حضور دسنے کہ اک دفعہ جبریل کی آخیا کہ اے جبریل، جس وقت ماڑی آمد ہوئی، ہر طبقے کے اوپر خدا رحمتاں نا نزول کیتا، عنایت کیتی۔ کوئی تہاڑے پر بھی رحمت نا نزول ہویا، کوئی نعمتاں ملیاں؟ جبریل فرمایا کہ یا رسول اللہ، تساں نے اسنے تو پہل، تساں نی آمد تو پہل، جس لے خدا نا اپروں آرڈر اسنا سا نا، فرشتے بڑے سہمے ہونے سے، اساں بڑا خوف ہونا سا، لیکن جاں نی تساں نی آمد ہوئی، اساں پروں او خوف ہٹائی دتا گیا۔ جیڑا جبریل حضور نی رحمت نا محتاج ہے، اس کی تکنا کیا معراج ہی؟ اور جیڑا طبقہ انکار کرنا حضور نے اپنا اللہ تعالیٰ نے دیدار نا، او آیت پیش کرنا کہ لا تدرکہ الابصار، کہ نظر اس نے پر احاطہ نہیں کری سکنی۔ تو اس نا جواب یہ آ کہ لا تدرکہ الابصار نی جیڑی آیت تھی، اس نا دائرہ کار یہ کائنات تھی۔ تے جے او خود جائے اپنا دیدار کرانا، تے کیا جائے تعجب ہے؟ کیونکہ معراج تو پہلے بھی حضور نا شق صدر ہویا۔ ظاہر ہے کوئی آپریشن ہویا یا اس طرح نا کوئی سسٹم ہویا کہ حضور کی اس قابل کیتا گیا کہ حضور نا اپنا اللہ نا دیدار کرن۔ تو صفری صاحب سرکار نے شعر ہے، لا تدرکہ الابصار والی، لا تدرکہ الابصار والی الجھن دنیا دی عرش عظیم دی نہیں۔ اے جان ہور اے، او جان ہور اے، اے اوتھے دسترس کسے علیم دی نہیں۔ عرش آ جانی۔ کہ طور آلے جس لے پکاریا، فرمایا، لم ترانی، تو نہیں تکی سکنا۔ لیکن حضور واسطے فرمایا کہ آ۔ علامہ اقبال نا ایک شعر سا کہ تو بر نخلِ کلی میں صورتِ شعلہ می ریزی، تو بر شمعِ یتیں میں صورتِ پروانہ می آئی۔ کہ ایک پاسے جس لے کلیم پکاریا، تے نخلِ کلیم اپر شعلہ بنی تے پیا ہے۔ موسیٰ بے ہوش ہوئی گئے تے نعلین فوت ہوئی گئے۔ لیکن تو بر شمعِ یتیں میں صورتِ پروانہ می آئی، لیکن ایک یتیم نی شمع اپر تو آپ پروانہ بنی تے آ گیا ہے۔ حالانکہ حضور فرمایا کہ مکی ماڑے بھرا یونس اپر ترجیح نہ دیا کرو، کیونکہ ہوئی سکنا جس مقام اپر یونس اگر میں ہونا تو شاید او ماڑے کول وی عمل سرزد ہوئی جائے۔ یہ بطور ایجز آ۔ قرآن وچ اللہ فرمانا، تلک الرسل فضلنا بعضهم علی بعض، میں کچھ رسولاں کی کچھ رسولاں پر فضیلت دتی۔ تو مسلماناں نا یہ اجماعی عقیدہ کہ حضور تمام انبیاء تو افضل ہے۔ طور لم ترانی، عرش آ جانی، ایتھے بات کوئی موسیٰ کلیم دی نہیں۔ عبد ای سفری بالاتر بالا، عبد ای سفری بالاتر بالا، نسبت موسیٰ تے درِ یتیم دی نہیں۔ آڑا سجنا، اے جس بلندی دے اتے حضور پہنچے۔ ذرا سدرۃ المنتہیٰ پر جبریل فرمایا کہ اگے تمہاڑے پر سڑنے، میں نہ جائی سکنا۔ تے جبریل تے رکی سدرۃ المنتہیٰ پر گیا، حضور اپر کس کی تکیا؟ جس بلندی، جس بلندی تے میرے حضور پہنچے، جبرائیل حضرت اوتھے گیا ہی نہیں۔ جس بلندی تے میرے حضور پہنچے، جبرائیل حضرت اوتھے گیا ہی نہیں۔ سدرہ سدرہ، سدرہ سدرہ اس دے پیش آیا۔ او سدرہ نہیں بلکہ اس نے تے سدِ راہ سی، راہ نی دیوار۔ سدِ راہ سدرہ اس دے پیش آیا، اگلے موڑ والے راہ تے پیا ہی نہیں۔ اے اگے جاندا، اگے جاندا تے جل کے تباہ ہوندا۔ ہم سفر حضور دا رہیا ہی نہیں۔ سفری جلوے دی تاب نہ جھل سکیا۔ سفری جلوے دی تاب نہ جھل سکیا۔ جھلکا اتلے نظارے دا لیا ای نہیں۔ پھر جناب، جس طرح کہ مرزا غالب آخیا سا کہ ہزار ثنا بے شک حضور نی اساں کریے، جے لکھ واری، میاں صاحب آخنے نا کہ جے لکھ واری عطر گلابوں دھوئیے نت زباناں، نام انہاں دے لائق نہیں، کی قلمیں دا کانا۔ تو مرزا غالب اک جائی فرمانے کہ غالب ثنائے خواجہ بہ یزداں گذاشتیم، کاں ذات پاک مرتبہ دان محمد است۔ کہ غالب، میں حضور نی ثنا کرنا، خدا پرے چھوڑنا۔ کیوں؟ کہ خدا نی ذات ایسی ہے کہ جڑی حضور نے مقام کی سمجھی سکنی۔ کسے ذہن انسان کی اتنی رسائی نہیں کہ اتھے گل کری سکے یا سمجھی سکے۔ تو سفری صاحب سرکار نا اک شعر آ، اے بشری ملکی تے حقی لباس پائے، بشری ملکی تے حقی لباس پائے، او بھلا کون راز مصطفیٰ سمجھے۔ اے بشری ملکی تے حقی لباس پائے۔ آئے بھلا کون راز مصطفیٰ سمجھے۔ اے ابتدا کتھے وے انتہا کتھے۔ آئے نائی قدسیاں نے پیشوا سمجھے۔ اے یا رسول اللہ مثلکم من آ۔ آئے نائی اصل تیری انبیاء سمجھے۔ اے سفری حسن و خوبی شان محبوبی۔ اے یا محمد بس تیرا خدا سمجھے۔ میں جناب، سرکار نی نعت وچ کافی دیر تو ایک فرمائش سی بھائی زبیر سدوزئی صاحب نی، او شعر آ ایک شاعر شمسی صاحب، انہاں نا سرکار نی نعت وچ۔ تے ہن جس طرح لکھیا، میں کوشش کرساں کہ پڑھی سکاں اس کی۔ تو شمسی صاحب سرکار فرمانے، آنا سجنا میری عمر، میری عمر جواں رائیگاں گزری، بے کیف نالے پریشان گزری۔ لے کے حسرتاں ایہو ارماں گزری۔ جھاڑو کش مدینے دربار ہوواں، اندر خادماں او بے شمار ہوواں۔ میرے سامنے روضہ رسول ہووے۔ کہندا اے، جانی رب دے جتھے حبیب وسدے، مصطفیٰ آقا خوش نصیب وسدے۔ دل بسمل دے کامل طبیب وسدے۔ کھڑا قدماں وچ پڑھدا درود ہوواں، نال اتھرواں دھوندا وجود ہوواں۔ میرے سامنے روضہ رسول ہووے۔ آنا بیلیا، اکھاں سامنے روضے دی جالی ہووے، اکھاں سامنے روضے دی جالی ہووے، در آقا تے کھڑا سوالی ہووے۔ دل وچ شمع محبت دی بالی ہووے، تھکاں مول نہ جالی نوں چم کے تے، اونوں ڈھونڈاں اوہدی یاد وچ گم کے تے۔ میرے سامنے روضہ رسول ہووے۔ آنا بیلیا، باقی عمر جو اوتھے تمام ہووے، اوہدی حاضری صبح تے شام ہووے۔ ہتھ بدھا اے آزر غلام ہووے، اوہدی نگری وچ قبر دی جا مل جائے، مینوں بخشش نجات دی راہ مل جائے۔ میرے سامنے روضہ رسول ہووے۔ میری خیر، سارے خیر خواہ منگو۔ میری خیر سارے خیر خواہ منگو، نال عاجزی کر التجا منگو۔ میری آرزو اے قبول ہو جائے، میری آرزو اے قبول ہو جائے، حاصل شمسی نوں موتی انمول ہو جائے۔ میرے